يقول مصيرك تعود على الوضع القديم يلي تبى الدنيا على حسب الطلب. ماني رسول الله ولا موسى الكليم، لكني أعرف وش تحب وما تحب. عقل السليم عيونها تناظر سليم، والمنقلب بيشوف كل شيء منقلب وما فيه سين لو بعد حرف جيم، ولا تجيك الرجمة إلا من سبب، وما فيها أحد يرحمك والله العظيم. ما كل شيء لونه ذهب يطلع ذهب. وين الحميم اللي يسمونه حميم؟ وين الحزام اللي يبشر بالشباب؟ تجحف علي وتمارس ادوار اللئيم، وحطها ما بين دقني والشنب، ولا يوقع جرحك الا في الصميم. هذا وانا ما جرحك حتى بالعتب، وسامحك واخذتها لعبه وقام لله درك مدري لله العجب. من اللي يسري لك مع الليل البهيم؟ من اللي يتعب لك ولا يشكي تعب؟ ولا من اللي يدمح الفعل السقيم ويعدها زلة وهي قلة ادب؟ تستعرض القوة على الوجه الحشيم، وانا ما هو بيزمر علي يطلق شنب. اعوذ بك يالله من ابليس الرجيم، واعوذ بك من شر نفسي والغضب. من حسنا قلنا له ذهب للجحيم، ذهب مع فرعون ولا ابو لهب. قال.